تابعوني بالحاج زكري كوميديان اي ميتور ان سين دو تياتر معايا في البروجي ماي شوكري كي هي اون ارتيست ايجيبسيان فكرة نو بارادايس بني ذرفيت جات من عند مي اي ان جور جاتني قالت لي منين اجا نخدموا على الماتيرنيتي اي سي با ان سوجي دونت اون بارل يا بوكو دو سيلونس اوتور يا بوكو دو دولور اي سي بارتي اوسي دو نو بروبرز اكسبيريونس ا توتلي دو اوني توتلي دو l'expression on aime beaucoup barcha mais non mère il y a pas eu l'événement de la maternité. Alors grâce au programme Innovation, on a pu démarrer le projet d'abord et d'élaborer toute la phase de recherche et de commencer notre processus de création. Ça va être des lectures théâtrales de ce projet.